لېكسىيەلىرىمىزنى باشلايمىز، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2019-يىل 5-ئاينىڭ 18-كۈنى، ھەپتىگە شەنبە. ۋەزىيەت ئىنتايىن ئېغىر. لى كېچاڭغا جىددىيلىشىشتىن باشقا كەيپىيات قالمىدى. ۋەزىيەت ئىنتايىن ئېغىر. لى كېچاڭغا جىددىيلىشىشتىن باشقا كەيپىيات قالمىدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 17-كۈنى ۋەنۋى تور بۆلۈمىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. سودا ئۇرۇشى پارتلىغاندىن كېيىن، جۇڭگونىڭ ۋەزىرى لى كېچاڭ سىلكىنىپ تۇرۇپ سۆزلەشكە باشلىدى. زور كۆلەمدە ئىشسىزلىقنىڭ يۈز بېرىشىدىن ساقلىنايلى. شەھەرلەردىن يۇرتقا قايتىش دولقۇنىنىڭ كۆتۈرۈلۈشىنىڭ ئالدىنى ئالايلى، دېيىشكە باشلىدى. لى كېچاڭ ئىقتىسادىي ۋەزىيەتنىڭ قاتتىق ئېغىرلىقىنى كۆرۈپ يەتتى. جۇڭگونىڭ ۋەزىرى لى كېچاڭ، بۇ ۋەزىر رەئىس شى جىنپىڭ سېكرېتارلىقى ئاستىدا مەۋجۇتلۇق تۇيغۇسىمۇ يېتەرلىك بولمايۋاتقان، ھەر يىلى ئېچىلىدىغان ئىككى قۇرۇلتايدا ئۆزىنى كۆرسىتىش پۇرسىتىغىمۇ ئېرىشەلمەيۋاتقان بولسىمۇ، بۇ ۋەزىرنىڭ كىشىلەرگە بەرگەن تەسىرى شۇ بولدىكى، پېشانىسىدىن تەرلەپ تۇرۇپ دوكلات بېرىۋاتقان ئوبرازلا قالدى. بۇ كۆرۈنۈشتە ۋەزىر لى كېچاڭ بەزىدە كىشىلىك ھوقۇق ۋە قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇش توغرىسىدا سۆزلەپ قويىدىغان ۋە غەرب دۇنياسىنى ئالدايدىغان ھېلىقى ۋېن جياباۋ دەيدىغان سابىق ۋەزىرگە ئوخشىمايتتى. سابىق ۋەزىرگە ئوخشىمايتتى. ئەلۋەتتە، ئۇ چاغدا ۋەزىيەت جيۇلۇڭنىڭ سۇنى تىزگىنلىشىگە ئوخشايدىغان ۋەزىيەت. ھازىرقى ۋەزىيەت شى جىنپىڭ بىر كىشىنىڭ ھۆرمەتلىنىشى كېرەك بولغان بىر ۋەزىيەت ئىدى. بۇ يىل ئىككى قۇرۇلتايدا شى جىنپىڭغا سېلىشتۇرغاندا، ۋەزىر لى كېچاڭ ئۆزىنى تۇتۇۋېلىپ، بىر ئاز ئەمەلىيرەك سۆزلىگەن بولسىمۇ، ئۇنىڭ بەرگەن دوكلاتىدىن كىشىلەر شۇنى ھېس قىلدىكى، سودا ئۇرۇشىنىڭ قارا تۇمانلىرى جۇڭگو ئاسمىنىدا قويۇقلىشىشقا باشلىدى. لى كېچاڭ بىلىشى كېرەك ئىدىكى، جېجياڭ، گۇاڭدۇڭ قاتارلىق خۇسۇسىي ئىگىلىك تەرەققىي قىلغان جايلاردا كىرىزىس ئىنتايىن ئېغىر ئىدى. لېكىن سودا ئۇرۇشى ئۆز ۋاقتىدا يېتىپ كەلدى. چارە يوق ئىدى. سودا سۆھبىتىگە شى جىنپىڭ بىۋاسىتە رەھبەرلىك قىلاتتى. ليۇ خېمۇ ئەمەس. ئاخىرى شى جىنپىڭ ھەممىگە مەن مەسئۇل دېدى. بىر نەچچە ئاي، ھەتتا بىر يىلدىن بېرى ئامېرىكا جۇڭگو سۆھبىتىدە ئوتتۇرىغا قويغان لايىھەنى بىر تەرەپكە قايرىپ قويۇشتى. ھازىر ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشى ئېغىرلىشىپ كەتتى. يەنى بىر نۇقتىدىن ئېيتقاندا، رېئاكسىيە دەۋرى كىرىپ قالدى. لى كېچاڭ، ۋەزىر لى كېچاڭ 13-كۈنى قاتتىق سۆزلەپ، ئىشسىز قېلىشنىڭ مەنبىيىنى چىڭ تۇتايلى. شەھەرلەردىن يېزىلارغا قايتىپ كېتىشنىڭ ئالدىنى ئالايلى، دېدى. بۇنىڭدىن ھېس قىلدۇقكى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقىرى قاتلىمى نۆۋەتتە ئالاقزادىچىلىك ئىچىدە قالدى. ئامېرىكىلىقلار جۇڭگودا بىر قاچا تاماق يېسە 25%تىن باج تۆلەيدىغان بولدى. ماۋزۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش، يېڭى خەۋەر، كىچىككىنە خەۋەر. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 15-كۈنى ۋەنۋى تور فىلىمىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ جۇڭگودىن ئىمپورت قىلىنغان 200 مىليارد دوللار قىممىتىدىكى تاۋار ماللارغا 25%تىن تاموژنا بېجى قويۇشنى ئېلان قىلغاندا، ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشى جۇڭگونى ئالاقزادە قىلىۋەتتى. جۇڭگو دائىرىلىرى مەتبۇئاتقا يېتەكچىلىك قىلىپ، مەتبۇئاتلار بىر تەرەپكە ئامېرىكىغىلا ھۇجۇم قىلىپ، ئۇنىڭدىن باشقا جۇڭگو كومپارتىيەسى ئىلھام بېرىش كۈشكۈرتۈش ئارقىسىدا جۇڭگودا خۇسۇسىيلارنىڭ شىركەتلىرى ۋە سودا ئورۇنلىرى، رېستوران، ئاشخانىلىرىدا ئامېرىكىلىقلار تاماق يېسە، 25%تىن باج قويۇپ، ئۆچ ئېلىش باشلاندى. ئامېرىكىدا چىقىدىغان تور بېتى رېددىت تور بېتى مۇنداق كۆرسەتتى: مەن جۇڭگوغا ساياھەتكە بارغان ئىدىم. بىر رېستورانغا كىرىپ تاماق يېدىم. بۇ رېستوران تاشقىرىغا ئېسىپ قويغان لوزۇنكىسىغا مۇنداق يېزىپتۇ: بۈگۈندىن باشلاپ ئامېرىكىلىق ساياھەتچىلەر ئاشخانىمىزغا كىرىپ تاماق يېسە، 25%تىن باج ئېلىنىدۇ. سىلەرگە بىلدۈرۈپ قويدۇق. ئوڭايسىزلىق ھېس قىلغان بولساڭلار، ئامېرىكىنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىدىن سوراڭلار. تورداش بۇ خەۋەرنى تور بەتلىرىگە تارقاتقاندا، تورداشلار، جۇڭگولۇقنىڭ مېڭىسى شۇنداق ئوڭايلا يۇيۇلۇپ كەتتىمۇ؟ ئويلاپ يەتكىلى بولمايدىغان ئىشلارغۇ بۇ، دېيىشتى. بۇ پۇقرالارنىڭ سودا ئۇرۇشىلا ئەمەس، شى جىنپىڭنىڭ سودا ئۇرۇشى، دېيىشتى. ئامېرىكا جۇڭگوغا قىلىچ كۆتەردى. جۇڭگوغا قارىتىلغان يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ھەرىكەتكە كەلدى. ماۋزۇلۇق خەۋەر ئامېرىكا ئاۋازى 5-ئاينىڭ 17-كۈنى ئېلان قىلىندى. بۇ خەۋەر سىلەرگە ئامانەت قالدى، ۋەتەنداش، ماڭا ئامانەت قالدى. كېلەر قېتىملىق لېكسىيە تەييارلاپ كېلىمىز. نېمە دەيدۇ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ھازىر يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىگە كىردى. يۇقىرىدا كۆردىڭىز، بىز باشتا ئېيتتۇق. رېستورانغا كىرىپ تاماق يەيدىغان ھەر بىر ئامېرىكىلىق 25%تىن باج.